علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الصلاة والسلام علی رسول اللہ ملا نبی آباد اما بعد اللہ تعالیٰ تھین دسار نے حفظ و امان اسندر یم تی ویڈیو وچھان شے اس بوزو از حدیث مبارک اس وچھو اس کت پوٹ ہکو عبادت گزار بنت عبد بنت سی حدیث مبارک کرو بہ انشاءاللہ پیش حظ یہ سنن ترمیزی حدیثش کتاب 305 حدیث نمبر چھ یت اندر ابو حریرہ رضی اللہ تعالی عنہ کرا بیان کر اکثر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک من یأخذ عنی هؤلاء الکلمات فیعمل بهن رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو ایک ساتھ میانو صحابو کس رٹ یم کلمات پت کر امن کلماتن پہ عمل یا ہچنائے بیئی کنس تاکہ سی کر عمل صحابو کس رٹ یم کلمات پت کر امن کلماتن پہ عمل صحابہ چھ بت کن رضی اللہ عنہم اجمعین ابو حریرہ رضی اللہ تعالی عنہ دوب انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہز رٹم کلمات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرمابا فأخذ بيدي فعد خمسن ابو حریرہ فرمابا مینس اتس کر تھف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ گنوئی پانچ چیز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر پانچوں مز بوز اخ مے تہ یہ ہچن پنس پانس مے درس دین بیس مے تہ تمت تہ واتن اس کت پہ ہکو عبادت گزار بنت اور ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ کرک اتس تھا پتہ ون حس پانچ چیز پانچوں مز ون حس اخ فرماس ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ اتقل محارم تکن اعبد الناس ابو حریرہ حرام چیزوں نش بزِ ژے بنائی عبادت گزار پروردگار سبحان اللہ اتقل محارم تکن اعبد الناس ابو حریرہ حرام چیزوں نش بزِ ژے بنائی بوڑ عبد پروردگار ژے بنائی بوڑ عبادت گزار پروردگار نوجوانو یارو دوستو یمن بھائین تمت تہ میٲنۍ یہ کتھ واتہِ ولی اس کرو کوشش حرام نش بچنس حرام چھ حرامے الحلال بینن والحرام بینن حلال چھ حلال حرام چھ حرام ولا تقربوا الزنا بدگدی نزدیک مہ گژھو کینہ چھ حرام اس سبحان اللہ تی کرو یہ یم سۭتۍ اللہ تعالیٰ رٲز گژھِ ابو حریرہ حرام چیزو نش بچزِ ژے بنٲیی عبادت گزار پروردگار یوٗت أسۍ حرام چیزو نش بچو تیوٗت بنایہِ اسہِ اللہ تعالیٰ عبادت گزار رب العالمین دِن امتس حرام نش بچنُک توفیٖق حضم عندی ربنا تقبل منا انک انت السمیع العلیم والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ